Allô? Allô, allô, allô? Allô? Allô. Oui, madame. مساء النور. Bonjour. Donc, صباح حبسنا في c'est quoi l'équipe Rouba? L'équipe Rouba قلنا كي يكون عندي un événement عندي une expérience داخل l'expérience عندي معناتها les éléments تاع هاد l'expérience. Donc يقدروا يكونوا des éléments يقدروا يكونوا des sous-ensembles هاد الأوميغا هذا اللي راهو داخل. Donc le oméga qui est égal à oméga 1, oméga 2, oméga 3. Donc l'oméga 1, 2, 3, c'est des événements. La probabilité de oméga, c'est la proba de l'union. Regarde les éléments de I qui varie de 1 à 1. C'est quoi? C'est une somme. On ne peut pas parler de donc c'est la somme des P, c'est la somme des probas des événements. Les événements. Ou I, c'est pas les événements, de l'événement, de IM événement. Tel que I, il varie de 1 à 1, qui est égal à 1. Donc la probabilité, la proba de tous les événements, la proba de oméga est égale à 1. C'est quoi l'équipe proba? L'équipe proba, qui on peut les des équipes proba, ou on peut équilibrer, des équilibrés, pièces de monnaie équilibrées, les boules équilibrées, ou là dès le début on peut des équipes proba, نقصد بها بلي tous les éléments نتاع l'espace fondamental عندهم même proba. عندي n éléments في l'espace proba. Donc عندي la probabilité تاع واحد منهم كل واحد منهم c'est 1 sur n. Donc هذا واش حاب يقصد هنايا la probabilité de oméga i qui est égale à 1 sur n. Donc إذا كان عندي l'événement A, إذا كان l'événement A هو l'union تاع les éléments إذا كان l'événement A هو l'union تاع tous les éléments معناتها K éléments بها قلت لكم مع الأول هاد الأوميغا ولا البيتيت أوميغا دي أوميغا 1 با فورسيمون يكون ان élément واحد يقدر يكون ان sous ensemble de أوميغا. اوكي par exemple كما قلنا on lance une pièce de monnaie et un dé. نشوفوا كيفاش par exemple نقول on lance une pièce de monnaie et un dé يقدر يكون عندي بيل مع الأ. Donc هذا الكوبل c'est quoi هو sous ensemble de أوميغا. Donc هذا كامل pour nous c'est أوميغا I. اوكي كي نهضروا على الأوميغا على l'espace fondamental. Donc نقولوا عندي un sous-espace من هذا الأوميغا اللي qui contient K éléments. أنت فيها K éléments. ولا K sous-ensemble من أوميغا. إذا كان A l'union, donc la probabilité de A c'est quoi? C'est une somme de tous les probas اللي راهم عندي. إذا كانت هذا ال A contient K éléments, معناتها وأنا عندي à l'origine ولا في la base ولا l'espace fondamental فيه n éléments, donc la probabilité de A, c'est K sur 1. Nous un exemple. Par exemple, on lance une pièce de monnaie, ou non, un dé. On lance un dé. Une seule fois, par exemple. Tu as 1, 2, 3, 4, 5, 6. Qui on a des équipes proba. L'équipe proba, je نقصد بها معناتها هذا الأوميغا كشغل هو أوميغا 1 أوميغا 2 أوميغا 3 حتى الأوميغا 6. Donc c'est quoi l'équipe proba? L'équipe proba معناتها la probabilité de oméga i quoi que ce soit de l'oméga i est égale à 1 sur le cardinal de oméga qui est égal à 6. Donc عندي 1 16e. معناتها la proba باش يظهر لي واحد c'est un sixième, باش يظهر لي زوج un sixième, باش يظهر لي خمسة un sixième, باش يظهر لي ستة encore un sixième. On connaît que A, l'événement A, un événement A, maintenant c'est les nombres premiers. Ok, B, c'est les nombres, par exemple, nous pairs.
OK. Donc, l'ensemble A, les nombres premiers, mes étudiants, les nombres premiers oméga de oméga avec A et B sous-ensemble de oméga. Ou des événements de oméga. Les nombres premiers A, les nombres premiers de oméga. Which you say A, l'ensemble. 1, 3, 5. Allô? Allô? Oui, madame, on vous entend. Ah, c'est quoi? C'est quoi les nombres premiers? 2, 3 et 5. 2, 3 et 5. Et non le 1, attention, ما كاش ال 1. 1 هو عدد عنصر حيادي, c'est l'élément neutre. Donc ما يقدرش يكون nombre premier. Le B, c'est 2, 4, puisque les nombres pairs, 6. Si on cherche la probabilité de A, non, si on cherche, oui, la probabilité de A. وكانت عندي équipe proba, هي la somme نتاع كاع بي de oméga I يروح من 1 ل 3 tel que oméga 1 هي هذه, oméga 2 هي هذه, oméga 3 هذه. احنا 2 شحال لا probabilité تاعها؟ لا probabilité تاعها 1 sixième, 2 sixième, 3 sixième, donc واش حتعطيني؟ راح تعطيني 3 sur 6. بصح من حنايا منين نخرجوا باللي هذا سي الكاردينال. دونك هنا نجي نجيناليزي ونقول باللي لا probabilité de l'ensemble A هي الكاردينال de باسكو عدد عناصر A, OK, le cardinal de A sur le cardinal de oméga. Donc le cardinal de B, encore le cardinal, la probabilité de B هي le cardinal de B sur le cardinal de oméga. B a deux notations تاع الكاردينال différents. soit نرمزلها بلا valeur absolue, هي ماشي la valeur absolue, c'est le cardinal, ou bien نكتب الكار اللي هي le cardinal de A qui est égal encore 3 sixièmes, اللي هي 1 2. Donc, si les résultats possibles d'une expérience sont nombre fini et équiprobable, la probabilité de réalisation d'un événement A associé à cette expérience est le rapport du nombre de cas favorables de A au nombre de tous les résultats possibles. La probabilité de A هي K على N, وش حب يقول باللي هما عدد الحالات اللي رانا محتاجينهم على عدد الحالات الممكنه. اوكي, les cas favorables معناتها pour A et les cas possibles c'est l'espace fondamental. Exemple, قال لك on lance un dé bien équilibré. يحب يقول ان bien équilibré معناتها les faces عندهم les mêmes probas, معناتها pour que soit une face c'est même probable que la deuxième face ou la troisième ou la quatrième ou la cinquième حتى la sixième. et qui probable معناتها عندهم نفس الاحتمال. قادر يبان لك ال 1, 2, 3, 4, 5 avec une probabilité qui est égale à 1 sixième. قال لك décrire l'espace fondamental oméga est donné son cardinal. كيقول لي décrire l'espace fondamental ماشي برك لازم نصيب oméga, non, décrire معناتها يلزم نكتبه, c'est pas le cardinal. يقول لك décrire اكتب l'ensemble, لازم نكتبوه. هنا واش قال لك؟ قال لك عندي ان دي اللي لونسيناه دو فوا, معناتها انا ديجا on lance deux fois le dé. اش حب يقول؟ deux fois le dé. الدي هنايا deux fois le dé lancement. هنا نتفكر البرانسيب fondamental de l'analyse combinatoire. هنا دو بريفيرونس نخرجوا الكاردينال دو اوميغا من بعد نكتبوه للاوميغا تاعنا. Cardinal de oméga, d'après le principe fondamental de l'analyse combinatoire, est égal à n à la puissance p. N, c'est l'ensemble de départ. Il y a 1, 2, 3, 4, 5, 6. L'ensemble d'arrivée, حوس نلحق
وين يكون عندي 2 بوان باسكو قلنا نونسيوه 2 فوا ها نعملناه المره الاولى وي كملنا ليكسبيريونس نو نهضر على ليكسبيريونس بعد ما نكملها اوكي نهضر على لي ريزولتا بوسيبل تاع ليكسبيريونس بعد ما نكملها الي اونونس هاد دي 2 فوا معناتها نرميه المره الاولى شوف اش خرج لي نزيد نرميه المره الزوجه ونشوف اش عطاني اوكي دونك ابخي دوزيام لونسمون دونك هنا واش حيكون عندي سي 6 اللي هو لونسومبل معناتها اللي هو لونسومبل دو ديبار والبي كي تيغال ا 2 اللي هي لونسومبل داريفي دونك سا دون 36 36 دو كان نكتبوه الاوميغا بالعجز اوكي دونك يعطيني 1 1 1 2 1 3 اوكي 1 4 1 5 1 6 ديكريغ باسكو واقع لي ديكريغ كيقول لي ديكريغ معناتها يلزم نكتبو ومن عندي 2 1 بيان سور هاد 2 1 ما راهوش كيما ال 1 2 علاه ما راهيش كيما في الحاله لي زونسومبل كي نكون هنا سي لوردر اي امبورطون هذاك ال 1 هنايا في لونسومبل الاولاني منين بان لي من اللونسمون الاولاني والان اللي راه هنايا بان لي من الدوزيام لونسمون اوكي معناتها ابخي ما نونسيت بور لا دوزيام فوا باش بان لي ال 1 هذا باغ كونطخ في هنايا كي رميت المره الاولى عطاتني النتيجه واحد ميم شوز كي نصيب بور 2 دونك عندي 2 2 2 3 2 4 2 5 2 6 donc pour 3 كيف 3 1 4 1 5 1 et 6 1 فو نكتب كامل لي كوبل اللي راهم عندي اوكي دونك نتوما تكتبوهم هنايا سي 6 6 انا اوكي دونك عندي 6 فوا 6 ça donne 36 لو كان نجي نحسب لي زيليمون نتاع اوميغا ça donne bien 36 قال لك calculer la probabilité d'avoir deux faces paires calculer la probabilité d'avoir deux faces paires معناتها لا كيستيون هنايا ليفينمون ا وشنو هو ليفينمون ا باللي عندي دو فاس بير اوكي هنايا نقصد بكلمه فاس سي با فاس بيل فاس الوجه والقفا هنا الاوجه نتاع معناتها الاوجه تاع لو دي يطيحوا لي دو فاس بير تحب يقول طاحوا لي كو دو دو ou bien 4 4 ou bien 6 6 ou bien 2 4 هادو كاع سي دو فاس بير صح نقدروا نجبدوا الكاردينال دو ا بلا ما نكتبوا الا الكاردينال دو ا وشنو هو حنا في لاباز هنايا معناتها كي نجي نشوف لهون حنا قلنا عندي 6 معناتها انا باش يطيحوا لي دو فاس بير لونسومبل دو ديبار تاعي وشنو هو فيه كو دي بير معناتها عندي 2 4 6 وين نحوس نلحق ثاني 2 باسكو حنلونسيها دو فوا دونك نلحق للكوبل دونك اوتوماتيكمون في الكوبل هذايا راح يكونوا عندي كو دي فاس بير معناتها الان تاعي هنايا بارابور على ا سي 3 شحال ريناه من خطره دو فوا دونك عندي 9 éléments de a هاي نكتبوهم 9 éléments de a donc ça donne 2 2 2 4 2 6 ou bien 4 2 bien sûr 4 2 ماشي كيما 2 4 عندي ال 4 4 وعندي ال 4 6 عندي 6 2 6 4 et 6 6 donc نجي نحسب c'est 9 éléments calculez-moi la probabilité تاع هذا l'événement معناتها la probabilité تاع l'événement هذايا من وين معناتها هاد la proba تاع A من oméga par rapport à oméga donc la probabilité de A est égale à cardinal de A sur le cardinal de oméga qui est égal à 9 sur 36 qui est égal à 1 quart. Bien sûr, les probas, toujours entre 0 et 1. La probabilité, quoi que ce soit de la proba, elle est toujours entre 0 et 1. خاطر حنا قلنا من الأول بلي la probabilité est une application mesurable اللي ديماري منين من R ولا من espace fondamental تلحق لي 0 1 دونك ما تقدرش ديباسي لي ما تقدر ديباسي 1 ما تقدر تكون اقل من 2 0
déjà comme la deuxième question. Calculer la probabilité qu'au moins une face soit impaire. Au moins une face soit impaire. Au moins une face soit impaire. Allô? Allô, mes étudiants. Oui, madame. Oui, راكم madame. معايا يا اخي؟ Oui. Oui. كي ما تفهموش قولوا لي. يا اخي ولا راني نزرب. Madame, Oui, qui يقول لك ديكرير الأوميغا هذه l'espace. ايه نكتبوا 36 لاباط. ايه تكتبها قال لك اكتب هذه المجموعه اوميغا. ديكريغ سي اكتب المجموعه. فهمتني étudiant؟ Oui. Merci madame. De rien. Les questions تاعكم ما اذا كاين كيسيون حبسوني ما تخلونيش نافونسي نهضر وحدي. قال لك calculer la probabilité راني هنا في la troisième question. قال لك calculer la probabilité qu'au moins une face soit impaire. Au moins une face soit impaire. تحب يقول au moins une face soit impaire معناتها انايا au moins une face soit impaire. Madame, de la un, c'est ma probabilité totale, moi, ma cache gaïté. ما فهمتكش واش قلت لي. نديرو 1 moins la probabilité تاع ما كاش كاع امبير. خي بيان ايتيديون يعطيك الصحه. لخاطر حنايا كي جينا كتبنا يعطيك الصحه ايتيديون هذه هي لي دي معناتها حنا كتبنا 1 حتى ل 1 6 ومن بعد عندي حتى ل 6 6 فوالا ومن بعد كتبنا ال A qui contient que des paires. OK, que des paires. OK, donc هنايا راح يكون عندي encore 2 6 ولا 6 2 pardon حتى ل 6 6. كي يجي يقول لك باللي البي au moins على الأقل وجه فردي au moins une face impaire. أنايا au moins une face impaire معناتها هي الأولى واش حب يقول au moins معناتها هي وحدة معناتها من التيراج من اللونسمون باردون الأولاني جاتني impaire ou bien من الدوزيام لونسمون بانت لي impaire ou bien les deux بانوا لي impaire. حنا واش قلنا من قبل يا اخي قلنا باللي كي تكون عندي اوميغا وعندي ان سوز انسومبل هذه واش راكم تشوفوا فيها هذه هنا كو دي بير لي دو فاس بير هنا قال لك او موان وحده امبير شغل راهي البي هي سي كوا البي بارابور الا Abord. très bien c'est l'abord c'est le complémentaire de A c'est le complémentaire de A dans oméga. OK تما هنايا كي قال لي حسبي لي la probabilité de B. Le B c'est quoi? C'est l'oméga ou bien bon قبل ما نقولوا la proba نقولوا l'ensemble B وش هو الاوميغا مو الA لخاطر الA اللي فيها لي دو فاس بير هو هنايا تقدر تبان لي هنايا تقدر تبان لي au moins une face paire ولا الزوج يكونوا امبير دونك سي الابار c'est le complémentaire. OK donc la probabilité de B وش هي 1 moins la probabilité de A. La probabilité de A صبناها 1 quart 1 moins 1 quart ça donne bien 3 quarts. Est-ce que c'est clair? Est-ce que فهمتوني؟ Les étudiants. Madame, il y a des cas où c'est difficile de déterminer le B par exemple. Où? هنايا. Non, mais c'est difficile باش بالprincipe fondamental de l'analyse combinatoire. صح بالraisonnement نقدر. أنا صبت الA معناتها d'avoir deux faces paires معناتها أنا حددت لروحي باللي وي نقدر معناتها حددت لروحي باللي l'espace initial ولا l'espace de départ تاعي
que des nombres pairs. معناتها الريزلتا حتخرج que des nombres pairs. دونك سهله. هنايا لا هنايا نولي نهضر يا اما بير يا اما امبير. معناتها هنا يكونوا عندك شغل دو سوز انسومبل اللي فيهم الامبير والبير، ونخير منهم في التيراج الاول ونخير منهم في التيراج الزوج، ولا الزوج يكونوا امبير. بصح هذه كي تجي تقول انت او موان اون فاس امبير، au moins une face impaire. معناتها على الأقل عندي وجه فرد. هنا يدخل التعريف نتاع اليونيون وتاع الانترسيكسيون وتاع لا سوستراكسيون لا ديفيرونس سيميتريك. هنايا قال لك كالكولي لا بروبابيليتي كوموا اون فاس سوا امبير. نجي نفهمها au moins une face impaire. معناتها يا إما من الرمية الأولى ظهرت لي بير امبير باردون، يا اما او بيان معناتها الاولى ظهرت امبير، الرميه الاولى امبير، الرميه الزوجه بير، او بيان الرميه الاولى بير والرميه الزوجه امبير، او بيان لي دو سون امبير. هذه القضيه كامل تعكس وشنو؟ تعكس اني قلت لي دو فاس وش بهم بير. نجو للأ، اسكي يحقق البي؟ عندي بير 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 بير. اسكو او موان اون فاس راهي امبير؟ ما كانش. هنايا كي نجي للاوميغا تاعي، هنايا راهم لي دو فاس امبير. هنايا لا فاس الاولانيه امبير الزوجه. لو كان نروحوا ل 3 2 باردون 1 3 1 3 تانيت لي دو راهم امبير. هنا معناتها هذه هنا كامل راهي نديها. شكون اللي حتنحي؟ حتنحي كيلكو اليمون اللي هما 2 2 ما راهمش او موان امبير. 2 6 2 4 4 2 4 4 4 6. هادو شكون هما؟ هادو سلبي. معناتها هي اوميغا نحي لها البي. فهمتيني الغيزونمون كيفاش؟ Oui, madame. صحيتي. هنا قال لك au moins une phase soit impaire, une phase impaire ou bien les deux phases sont impaires. وش حب يقول لك؟ الكومبليمونتير d'avoir zéro face impaire c'est bien c'est الA. معناتها zéro face impaire معناتها هذه المجموعة هي كشغل تكملة عندي زيرو فاس امبير. زيرو فاس امبير وش حب يقول؟ زيرو فاس امبير معناتها انا كي نجي نسحب ولا نرمي ما يبانليش كاع الامبير. معناتها راني في الأ. معناتها هذا واش راني نحوس هنا كي شغل سي الكومبليمونتير تاع الأ. دونك سي الكومبليمونتير تاع لي دو فاس بير. دونك ça donne كيما حسبنا ب est égal à bar. B, probabilité de B qui est égale à la probabilité de A bar qui est égale à qui est égale à 3 quarts. Avec mes étudiants. Pardon mes étudiants. سمحوا لي. دونك قال لك هنايا دوكا لا troisième question واش قال لك؟ Calculer la probabilité
OK? Calculer la probabilité qu'au plus, une phase porte le chiffre 1. Je vais dire au plus. كلمة au plus ou au moins. دايما كتبوها هكذا. Au plus تقابلها moins. OK? Au moins هنا باش نكسبليكي باسكو عندي بعض في ستاتيستيك ديسكريبتيف نسحقوها او بلس او موان من دونك عندي بلس كي نقول كلمه بلس شو يحب يقول بلس دو 3 معناتها ستريكتومون سوبيريور ا 3 موان دو 3 معناتها ستريكتومون انفيريور ا 3 او بلس دو 3 سي انفيريور او ايغال ا 3 او موان عندي 3 معناتها سوبيريور او ايغال ا 3 معناتها 3 تطلع au plus هاد لا سال ولا هاد لا ريونيون تقبل 40 étudiants معناتها سي انفيريور او ايغال ا 40 étudiants اوكي هنا جا قال لك au plus une face soit pardon au plus une face porte le chiffre 1 au plus au maximum فهمتني انا عندي deux faces parce que le résultat تاعي في deux faces قال لك au plus عندي une face معناتها على الاكثر وجه واحد اوكي على الاكثر وجه واحد كي بورت لو شيفر 1 معناتها انا هاد لو شيفر 1 ما نشوفوش زوج خطرات اوكي 1 معناتها نشوفو مره واحده ولا ما نشوفوش دونك يا نشوفو يا في الكوتي غاش من مره من دونك من لونسمون الاولاني او بيان نشوفو من الدوزيام لونسمون اوكي بصح باش نشوف ال 1 نو باسكو قال لي او بلوس اون فاس واحده مره واحده برك معناتها يا اما اون فاس يا اما زيرو فاس واش حب يقول انتم عندكم الاوميغا تاعكم اللي فيها 1 وهي رايحه حتى ل 6 اوكي هنايا باغ اكزومبل عندك ال 1 1 2 1 3 حتى ل 1 6 عندي هنايا باغ اكزومبل 6 1 6 6 2 حتى نو عندي 2 1 3 1 حتى ل 6 1 وعلى الانتيريور انكور عندنا دوت باغ اكزومبل هنايا عندي نقولوا عندي 2 6 اوكي كي نقول باللي او بلوس اون فاز بورت لو شيفر 1 معناتها يا يبان هذا الشيفر 1 يا ما نشوفوش واش حب يقول هي اوميغا موان كوا Moins 1 sur 36. La probabilité de 1. هذيك سي لا بروبا واش راكي تهضري حنا واش نحو كي نقولوا لي زيليمون معناتها هي هذا ليفينمون سي اللي هي او بلوس اون فاز بورت شيفر 1 اوكي دونك سي هذا واش هو سي هو الاوميغا موان سوز انسومبل كي كونتيان ال 1 خاطر الحاله الوحيده اللي يبان لي دو فوا باسكو انا عندي ماكسيموم دو فوا سي ال 1 دونك هي كاع لي اوميغا سوف ال 1 دونك كي نجي نهضر بلا بروبا دونك لا بروبابيليتي دو سي هي ال 1 moins la probabilité تاع 1 la probabilité تاع 1 وشنو هي d'après l'équipe proba C'est 1 sur 36. 1 sur 36 car les éléments نتاعنا c'est معناتها nombre d'éléments تاع oméga ou bien le cardinal de oméga c'est 36 pour chaque élément عندي 1 sur 6 يعطيك الصحة étudiante donc عندي 1 moins 1 36e ça donne bien la probabilité هنايا ماشي هنايا ماشي هنا donc c'est 1 moins 1 36e et ça donne 35e sur 36 فهمتوني هنا؟ اسك فهمتوني؟ Oui, madame. الو hein? Oui, madame. Oui. Très bien.
هنا كنقولوا عندنا 2D identiques. 2D identiques et à la fois. OK, 2D identiques, pardon, et à la fois. شحب يقول à la fois. نعاود نردكم شويه برك L'ordre n'est pas important. pardon. L'ordre n'est pas important. Très bien. Qui يقول لي كلمة en même temps, à la fois. كيما كنا نهضروا على التيراج à la fois. يا أخي التيراج à la fois هو ماشي تيراج سكسيسيف. اوكي ما قلناش نونس هاد لي دو دي دو فوا وسكتنا معناتها سكسيسيفمون. هنا قال لك عندي دو ما قلناش عندي ان دي واحد. اوكي هو قال لك ريبون هنايا répondre les mêmes questions si on lance 2D identiques متشابهة. معناتها زهرة نرد متشابهة وفي نفس الوقت معناتها ما تقدرش تميز بيناتهم. اوكي ما نقدرش تميز بيناتهم و ميم طون رميناهم. كي نرميهم en même temps اسكو نقول عندي رمية أولى رمية ثانية؟ هنا ما قاليش on lance 2D identiques deux fois. تسمى الان والدو نعاولوا كيف كيف بيسك ايدونتيك. وين على بالك انت واش من دي؟ باسكو كدا ورميت وي صح ولا لا؟ على باليش واش من دي. باغ كونطخ كي نقول عندي شوفوا كيفاش تتبدل لا. لو كان نقول عندي اون لونس 2 دي اسمعني مليحه 2 دي دو باغ اكزومبل ايكيليبري لان دي راهو بلو والاخر راهو روج. هنا تتبدل باسكو نقدر نفرق بين الغوج والفيغ صح ولا لا؟ باغ كونطخ كي نجي نقول عندي 2 دي ايدونتيك متشابهه وفي نفس الوقت en même temps دونك l'ordre n'est pas important. ما نقدرش نعرف انا الدو منين جات ولا الواحد منين جات رميناهم على فوا. اوكي وتتبدل ثاني كي نقول عندي عندي ان دي نرميه دو فوا عندي اللونسمون الاولاني واللونسمون الزاوج. كي نقول عندي ان دي نرميه دو فوا ان دي معناتها عندي دو فوا معناتها سي لوردر ايت امبورطون. كي نقول عندي 2 دي ديفيرون دو كولور ديفيرون ولا هما بعد ديفيرون نقول كلمه ديفيرون معناتها نقدر نميز انا الان منين بان لي والدو منين بان صح ولا لا؟ باغ كونطخ كي نجي نقول لك اون لونس 2 دي ايدونتيك اون ميم طون في نفس الوقت وزيد ايدونتيك هي ايدونتيك اون ميم طون معناتها هنا ما تقدرش تفرق الزوج منين جاتك والواحد منين جاتك. بصح كلو كان قلنا اون لونس 2 دي ديفيرون اون ميم طون نقدر نفرق ثاني لي ستوديون. اوكي صافا نيسان très bien. دونك علاش تولي الكاردينال ايت ايغال 21 معناتها العقده تاع الفرس ولا شو يقولوا لها مربط الفرس سي بيان كي قلنا ايدونتيك ان ميم طون. ايدونتيك هي اللي تفصل في الحكم. اوكي دونك سي ايدونتيك اي ان ميم طون. لو كان قلنا ديفيرون ان ميم طون نقدر نفرق بين الان والدو. مرات طاح لي الان منا فهمتوني مي فيتيتيون صح. دونك هنا واش راح نيليمينيو باغ اكزومبل يتشابهوا زعما الان يبقى 2 يبقى 3 يبقى 4 يبقى 5 يبقى 6 يبقى بصح 5 6 و 6 5 كيف ال 4 6 وال 6 4 كيف ال 4 5 معناتها نكتبوها شغل ماتريس كاري نديو لا بارتي سوبيريور او بيان ندير لا بارتي انفيريور كيما حبيتو سي بور نو سي كيف اوكي كي شغل تريونغولار ماتريس تريونغولار. اوكي هنا تبان هنا يبان الدور تاع ماتريس تريونغولار اذا تعرفوا لي ماتريس. عندي ماتريس كاري هنا هذه ماتريس تريونغولار معناتها لتحت نيليمينيهم تريونغولار او بيان سوبيريور ولا انفيريور. دونك كي نجي نشوف هنا عندي 6 بعد الخمسه بعد عندي 4 بعد عندي 3 بعد عندي 2 بعد عندي 1 دونك لونسومبل ou bien le cardinal de oméga est égal à 21. Équiproba, قال لك équiproba parce que les mêmes questions donc pour chaque élément هذا ال 1 باش يبان c'est 1 sur 21 4 5 باش يبان c'est 1 sur 21. La probabilité de A في هذه الحاله باش يكونوا 2 faces paires. Les faces paires اللي يكونوا عندي bien sûr il y a 2 2 2 4 2 6 4 4 4 4 6 et 6 6 donc ça donne bien 6 sur 21.
B, il y a en moins, toujours elle reste, il y a le P de A bar, qui est égal à 1 moins P de A, qui est égal à 1 moins 6 sur 21, ça donne 15, 21. Au plus, un chiffre contient, au plus, une phase porte le chiffre 1, donc c'est le complémentaire des deux phases qui portent le numéro 1. Donc, il y a l'oméga moins 1, 1 qui implique P de C, il y a 1 moins 1 vingtième qui est égal à 20 sur 21. Est-ce que c'est clair, mes étudiants? Mes étudiants. Est-ce que c'est clair? Oui, madame. Très bien. Donc, on a la probabilité conditionnelle ou l'ihtimalat shartiya. Toujours, on dit oméga, l'algèbre, proba, un espace de probabilité. هذه اللي كيديروا ان شاء الله بروبا يروحوا بروبا ستات يعرفوا شكون بروبا ستات ou bien informatique راح يعرفوا شكوا l'espace probabilisable et l'espace de probabilité pour l'année prochaine inchallah ou même en troisième année en mesure et intégration. Et soit A, un événement tel que P de A différent de 0, on appelle probabilité, on a le charte P de A différent de 0, la خاطر تشوفوا الكونديسيون اللي راح نحطوها راح نقول لكم P de A sachant B. On appelle probabilité conditionnelle de B relative à A, ou la probabilité de B sachant l'événement A, l'application bien sûr P de A, maintenant P de A sachant B ou bien B sachant A, c'est des événements c'est d'autres éléments des éléments de toujours de oméga d'autres événements ou d'autres sous-ensembles de oméga. Bien sûr, un des P de A défini par l'espace probabilité. Donc, P de A qui on dit un des conditionnel واش حب يقول باللي احنا كان عندي A B نعرفوا A inter B نعرفوا A moins B نعرفوا anti slash اللي هي A moins B نعرفوا الA bar نعرفوا الB bar نعرفوا الA union B اوكي دوكا راح يبان ايفينمون جديد اللي نعيطوا له الكونديسيونيل اللي هو A sachant B ou bien le B sachant A. هاد الزوج ما يتشابهوش. هنايا نقولوا عندي A علما ان B وهنا عندي B علما ان A condition sûre. Donc la probabilité de A sachant B est égale à P de A inter B sur P de B à condition que B de B différent de 0. Maintenant هذيك الاولى اللي قلت لكم درتها لكم وقلت لكم P de A différent de 0 يقصدوا بها la proba conditionnelle يسحقوها في P de B sachant A. P de B sachant A, c'est P de A inter B sur P de A. C'est pour ça qu'on dit P de A différent de 0. Voilà. Donc, bien sûr, la probabilité de l'ensemble vide, sachant A, c'est toujours... C'est toujours 0. La خاطر إذا كان عندنا déjà la probabilité de A différent de 0, معناتها l'ensemble A راهو non vide. La خاطر probabilité تاع l'ensemble vide qui est égal à 0. يحب يقول l'ensemble vide inter A راح يعطيني toujours c'est l'ensemble vide. La خاطر ما كاش تقاطع بين l'ensemble vide ou A. Donc la probabilité تاع l'ensemble vide c'est 0. 0 sur la probabilité de A, ça donne bien 0. عندي la probabilité, quel que soit B dans A et quel que soit C dans A avec B inter C égale à l'ensemble vide. Elle a montré que
هاد الكتابة هذه اللي هنا مكتوبة P de A B معناتها P de B union C عند A يحب يقصد لك la probabilité de B union C sachant slash sachant A وش هي كيكون l'intersection égale à l'ensemble vide donc la probabilité d'intersection est égale à 0 donc il y a la probabilité de B sachant A plus la probabilité de C sachant A باش نمونطيوها نطبقوا عليها القانون وخلاص اوكي كيفاش نطبقوا القانون مدام نطبقوا القانون احنا عندنا قال لك P de B union C P de B union C P de B union C bien sûr sachant A هذه الكتابة نقصد بها P de B union C sachant A اكتبوها القانون تاعها شنو هو P de A inter B union C sur la probabilité de A واش تساوي هذه على بالنا باللي l'intersection نقدر ندير لها distribution par rapport à l'union donc ça donne P de A inter B union P de non union A inter C A inter C ok voilà. Sur la probabilité de A نجي نطبق قانون تاع l'union هي P de A inter B okay, plus P de A inter C moins P de quoi P de A inter B inter A ok inter A inter C voilà. Sur P de A sur P de A comme هما dès le début قالوا لي باللي P de B inter C égale à 0 لخاطر P de inter C هذه ok égale à l'ensemble vide نكتبوهاش même pas Donc, d'après la loi de l'union, هذه وين تروح؟ هذه est égale à Ensemble, 0. est égale à 0 ou bien الداخل est égal à l'ensemble vide. طيب علاش؟ لخاطر احنا على بالنا باللي هذه واش حيبقى لي فيها A inter A ça donne toujours A inter B inter C est égal à l'ensemble vide وحنا l'intersection تاع l'ensemble vide مع ال A ça donne خاطر ال B inter C égal à l'ensemble vide هما قالوا هما بروبوزاو هذا الديبي باش يقدروا يخرجوا لا بروبا هذه donc A inter l'ensemble vide ça donne bien l'ensemble vide معناتها يحب يقول لك باللي هذه واش تولي تساوي لي P de A inter B sur P de A plus P de A inter C sur P de A. وهذا القانون شنو هو P la condition اللي راهي sur A pardon. Donc شغل عندي B sachant A plus B plus C sachant A. Donc la probabilité de l'union P de B union C sachant A qui compte B inter C égale à l'ensemble
égale à l'ensemble vide, ça donne P de A, c'est la somme des probas. La somme des probas conditionnels. Et c'est la démonstration, normalement, elle est claire. Même sur le PDF, راهي باينة. مدام وقتاش نقولوا بلي لي انديبوندون الأ؟ مازال ما حقناش لانديبوندونس معليش نجاوبك étudiant باسكو كانتيريسي نقولوا A indépendant AB si seulement si A inter B واش به معناتها la probabilité de A inter B est égale la proba de A fois la proba de B. Justement ما نقدرش نهضر على الكونديسيونيل لو كان يكون عندي لانديبوندونس باسكو حنايا علاش واش معناتها الاستقلاليه نقولوا A مستقل عن B ولا A علما ان B ما كاش شرط. نقول l'étudiant et assister à la réunion à condition l'enseignant تكون connecté. دوك انتيا اسكو تقدر تدخل لا ريونيون كما نكونش انا كونيكتي؟ ما تقدرش. لا. دونك انت توجور عندك علاقه بيا، عندك ربط بيا، ماكش مستقل عني. نقول لك ليتيديون ما يقدرش يدخل لا سيونس تاع الفيزيك à condition prof de maths تكون كونيكتي. اسكو هادي نورمال؟ نو Non, c'est pas normal. La خاطر كاين indépendance entre الفيزيك et maths. صح ولا لا؟ صح ولا لا؟ وي مدام. كي كاين indépendance entre المات والفيزيك على بها يقول لك لا probabilité d'intersection باش تريسي لازم تريسي في المات فوا فيزيك. فهمتني؟ هذا واش حاب يقصد بالانديبوندونس. الانديبوندونس الكونديسيونيل عندهم بزاف. دوك نشوفوا دوك نقولوا دوك نفهمك حاجه نعاود نكتبها خير. شوف نقولنا باللي نقولوا A indépendant هذا رمز الانديبوندونس AB واش حب يقول si seulement si qu'est-ce qu'on a on a P de A inter B égale à P de A fois P de B. شوف مليح كي نجي نحسب P de A sachant B وشنو هي P de A inter B على P de B. P de A inter B واش يساوي؟ هي P de A fois P de B sur P de B. واش حيصرى؟ راح يصرى هنا سمبليفيكاسيون. واش حيبقى لي؟ حيبقى لي P de A. معناتها هذا البي ما عنده حتى تأثير على الأ كي يكون A انديبوندون على البي. اوكي نفس الشيء بالنسبة للبي ساشون A. Pour B sachant A, c'est la probabilité d'intersection entre A et B sur la probabilité de A qui est égale P de A fois P de B sur P de A. P de A راح تتسمبليفيا يبقى لي كو دو P de B. كي نشوفوا هنا باللي البي راهو مستقل عن الA. P de A sachant B خرجت لي P de B. Est-ce que c'est clair? وي مدام. يعطيك الصحة. دركا هنا الكا وين يكون عندي دو événements bien sûr la probabilité composée عندي P de B P de A B de B sachant A qui est égal à هنايا كنت نهضر على الكونديسيونيل si seulement si A et B sont dépendants. معناتها A dépend de B et B dépend de A. معناتها يكون بيناتهم علاقة ارتباط. معناتها كاين علاقة بيناتهم. اوكي نهضر على الكونديسيونيل كي تكون كاينة علاقة بين الA والB. ما نهضرش على الكونديسيونيل كي تكون ما كاش علاقه بين ا وبي كوا سانسير نهضر على الكونديسيونيل. اوكي هذا واش حبيت نقول لكم. دونك هنايا هاد ليكريتور بي دو ا انتر بي علاش تساوي لي كذا؟ على خاطر احنا عندنا لا فورمول بطريقه عامه. لا فورمول تاعي واش تقول لي؟ تقول لي باللي بي دو ا ساشون بي est égal à P de A inter B sur P de B, où P de B sachant A est égal à P de A inter B qui est égal à sur A pardon. هنا واش حيخرج عندي؟ نحوسوا على لا بروبا d'intersection. دي فوا يقول لك يعطي لك لا بروبا كونديسيونيل، يعطيك لي بروبا كونديسيونيل، يعطيك لي بروبا ويقول لك trouvez moi P de A inter B. P de A inter B اوكي اللي هي هنايا راكم تشوفوا فيها منا وتشوفوا فيها هنا.
Maintenant, on a deux formules. Soit A par rapport à A sachant B, ou bien par rapport à B sachant A. Vous avez il y a P de B sachant A fois P de A, ou bien, il y a P de A sachant B fois P de B. OK? Donc, on a P de B sachant A, on a la probabilité de A. On peut trouver-moi P de A inter B. A et B sont indépendants. Avec la probabilité de A, avec la probabilité de B, donnez-moi la probabilité d'intersection. Tu peux le produit, puisqu'elle est indépendante. Est-ce que c'est clair? Bien sûr, dans le cas où si seulement si la probabilité de A différent de 0 et la probabilité de B différent de 0. OK? Allô, allô? Oui, madame. Ah oui, madame, oui, madame. Okay. Très bien. S'il y a des questions, Ouloulia. Sofiane Hamidi. Hamdini. Sofiane Hamdini. C'est quoi le cardinal de le cardinal de oméga de A sur le cardinal de oméga? C'est la probabilité. Okay? C'est la probabilité de l'événement A. Il y a le cardinal de A et le cardinal de oméga. Très bien. Ah, très bien. Ak maaya, Hamdini. Merci. صحيت. Voilà. Le cas où il y a trois événements, kif, cas trois événements, un P de A, inter B, inter C, il y a P de A fois P de B sachant A fois P de C sachant A inter B. Et on a le truc, la partie اللي عندنا en première année, نقدروا نخدموها ماشي معناتها ما نقدروش نخدموها. اوكي بصح ما طيحش بصح راح ندير لا ديمونستراسيون باش ما تتخلعوش. دونك نقول لك trouvez-moi P de A inter B inter C. toujours on pose وحده منهم يا اما A inter B يا اما B inter C. راح ناخذوا B inter C سموها D. دونك تعطيني P de A inter D. واش حتعطيني P de A inter D؟ واش حتعطيني؟ احنا نحوس on cherche هذه واش تساوي par rapport à le conditionnel. Par rapport au conditionnel P de A inter B, P de A inter D, معناتها هي P de D fois P de A sachant D. Ou bien P de A fois P de D sachant A. كيف صح ولا لا؟ وشنو راح نزيد ندير؟ أنا هذه نعرفها نديرها بالبلو. ها وشنو هي P de A inter D صح ولا لا؟ sur P de D. هذه تاني نعرفها هي P de A inter D. دقيقة برك. on le cherche par rapport à D. ماشي par rapport à هذه ما كان له. باسكو هذه تعطيني نقدروا نديروا لا ديمونستراسيون تاعها بصح ما تهمنيش فيها. اوكي صح. واش عندي هنايا؟ عندي بي دو دي. دي سي كوا دي؟ دي هو بي انتر سي. نعاود شغل بروبر برك. Voilà. Donc, on cherche la probabilité A inter B inter C. On pose B inter نسموها D. Donc, je تعطيني P de A inter D. وش هي P de A inter D؟ هي P de D parce que نزيد نحوس أنا parce qu'elle est développée fois
P2 A sachant D. دوكا P2A sachant D نقدر نخرجها P2 دوكا انتوما P2A sachant D P2D وش هي P2D هي البي انتر سي صحيت والبي انتر سي وش هي هذه هي لا probabilité de quoi la probabilité وحده منهم de C fois la probabilité de B sachant C. صح ولا لا؟ Oui ou non? Oui, madame. De C, B sachant C. Très bien. Je vois que la phrase de B sachant C. Oui. Très bien. Voilà. Donc, هذه مضروبة فاش encore مضروبة في الA sachant D. والA sachant D وشنو هي A non هي B inter C. Voilà. ونقدر نقلب معناتها نديرو او ليو البي انتر سي ناخذوا الA انتر بي اللي هو باغ اكزومبل الاو ونخدموا او انتر سي ونخدموا عادي اوكي هذه كيكون عندي بليزيور ايفينمون جينيراليزاسيون هاي كيفاش تكون انتوما راح تكون عندكم لو ماكسيموم 2 ايفينمون 3 ايفينمون دونك هذه لا فورمول جينيرال دوكا عندي دوكا لحقنا للصح في لا بروبابيليتي اللي هما دو بوين اسونسييل سي لا فورمول هادوما الصح سي لا فورمول دي بروبابيليتي توتال et la formule de Bayes. Avant tout, قبل ما نهضر على la probabilité totale وقبل ما نهضر على Bayes احنا نفكركم من الصباح هضرنا على واحد السيستم اللي نعيطوا له سيستم كومبلي. ما نقدرش نهضر على Bayes وما نقدرش نهضر على ما نقدرش نهضر على probabilité totale لو كان ما يكونش عندي السيستم كومبلي وما نقدرش نهضر على بايز لو كان ما يكونش عندي لا بروبا توتال وعندي السيستم كومبلي. الصباح هضرنا على السيستم كومبلي. سي كوا ان سيستم كومبلي؟ سيستم كومبلي عندي اوميغا عندي دي سوز انسامبل A1 A2 A3 A4 حتى ال AN c'est des c'est des événements de oméga. Les événements de oméga يكونوا différents de l'ensemble vide ولازم l'intersection disjoint 2 à 2 لازم تكون égale à l'ensemble vide et oméga égale à l'union bien sûr l'union finie نتاع les AI. حنا كون دوكا لحقنا لي بروبا نقدر نردها لجور دي بروبا باش نقولوا باللي les AI forment un système complet de oméga si seulement si les probabilités de AI est égale à 0. La probabilité de AI interagit avec I différent de J est égale à 0. Encore, la somme des probas dans les AI, I varie de 1 à n, تعطي 1. Ok, هنا دوكا نولو نمونطريوها par rapport à probabilité. وش هي probabilité totale. probabilité totale أنا نتفكر l'exemple اللي ما فنمدو باش نكسبليكي بس نسيت. l'exemple oui خلاص. هنا قال لك soit oméga AP un espace probabilité et soit A un événement quelconque. Soit A1, A2, A3 une suite d'événements qui forment un système complet de oméga. Je peux dire que un événement quelconque. معناتها هذا A événement quelconque هو حاجة داخلة حاجة جديدة quelconque هذه نقصد بها حاجة جديدة واش حبت تكون نعطيكم un simple exemple. احنا la population algérienne qui contient des hommes et des femmes صح ولا لا la population
contient des hommes et des femmes. خلينا من la population algérienne. نهضروا على la population, la section 10 MI. La section 10 MI فيها des filles, des garçons. Par exemple, عندي pourcentage تاع les filles, par exemple 65%, وعندي le pourcentage تاع les garçons, c'est 45%, là on a 65, on a 35% des garçons في la section 10 à peu près برك ما على باليش صح. نجي نهضر على الكوفيد، انا نهضر garçon fille يدخل لي الكوفيد. مش la relation تاع الكوفيد par rapport à la probabilité totale. Justement نحوسوا حنا على la probabilité تاع الكوفيد في la section. كيفاش؟ انا تنجي نشوف شحال من طفله مرضت لي بالكوفيد، شحال من طفله مرضت بالكوفيد. واش حب يقول هذه شحال من طفله مرضت بالكوفيد؟ لا probabilité de fille la probabilité Covid, sachant que la probabilité c'est البنات, c'est filles. La probabilité تاع الكوفيد sachant que la probabilité تاع الكوفيد c'est les garçons. اوكي معناتها هذا واش حبيت نقول. هنايا احنا في لا سيكسيون نقول كاين لا probabilité تاع الكوفيد. هذا هو ليفينمون كالكون. معناتها هنا مازال ما درتش اكزامبل باش تفهموني برك واش نقصد بالا على سماوه هذا الا بور نو دوكا على حسب ليكزامبل تاعنا سي الكوفيد هو ليفينمون كالكون. ال A1 A2 A3 حتى ال A1 par exemple عندي دي في دي garçons filles garçons A1 A2 par exemple عندي maman معناتها père mère enfant donc A1 A2 A3 اوكي. عندي par exemple faculté de maths معناتها واحد يخدم في l'administration وعندي enseignant عندي étudiant donc A1 A2 A3 اوكي. هذا واش حب يقصدوا بالليفينمون هذايا لي زيفينمون سويت ديفينمون دو اوميغا كي فورم ان سيستيم كومبلي. والليفينمون الجديد اللي دار لنا ضجه بيان سور اللي جا دار ضجه هنا في لا بوبولاسيون بيان سور نهضر على البروبابيليتي توتال اللي نحوس عليها هي لا بروبا تاع هذا الليفينمون الجديد. هذه هي لا بروبابيليتي توتال. عندي بنات دراري دخل الكوفيد واش من الكوفيد شحال لا بروبابيليتي تاع الكوفيد اوكي. هاد لا بروبابيليتي نحوس عليها نعيطوا لها نحوسوا عليها بلا بروبابيليتي تاع لا بروبابيليتي توتال اوكي. اوكي دونك لا بروبا توتال وش هي؟ عندنا دي زيفينمون A1 ندير لكم لا بروبابيليتي توتال ونليبيريكم. على بالي بلي عندكم تي دي مات تي دي بروباستات نليبيريكم. دونك انا بعد نتفاهم مع الديليغي بتيت نزيدو اون سيونس لو ديمونش ماتان صباحا vers 8h هيداك ولا 9h à 8h peut-être à 8h نزيد اون سيونس ديمونش à 8h راح نقول للديليغي بور كامل لا سيكسيون ماشي غير لي جروب تاعي. هذا مكان. دونك بيان سور لا سيونس بروشين ان شاء الله راح تكون تي دي اوكي. ندير لي زيكزارسيس تي دي تاع لي بروبابيليتي سور لي بروبا سور لي بروبا. ولا ما فهمتوش كلكو شوز في الاناليز كومبيناتوار انعم ايتيديون. مادام لو ديمونش نقراوه بريزونسيال ماشي اون لين. عندي ماشي تلقاو بريزونسيال وي بصح ما تلقاوش عندي بريزونسيال على بالكم باسكو هذاك النهار تاع ليكزامان راني بعثت لومبلوا هذاك البلانينغ اللي داروه بور لي زيكزامان معناتها لي جور اللي يكونوا فيهم دي زيكزامان راحين يروحوا ا ديستانس. هو المشكل. سينون نشوفوا ان سيونس بريزونسيال نجيب لكم الصباح نتوما تجوا تقراو لابخيميدي نتوما لا سيكسيون هذه 10 وي نجيبكم بيتيتر الصباح ماشي ديمونش بصح الصباح بيتيتر لو ماردي الصباح ولا دوك نشوف مع الديليغي اوكي. نكمل برك البوين تاع لا بروبابيليتي توتال حتى ال AN هنا فورم ان سيستيم كومبلي. عندي ليفينمون اللي هو ليفينمون كيلكونك جديد اللي يدخل على الA. نعطي لك لا probabilité de A sachant A1
نعطيلك la probabilité de A sachant A2 نعطيلك la probabilité de A sachant AN حتى ال AN ونقول لك ونعطيلك la probabilité de A1 la probabilité bien sûr لازم يكونوا عندكم A1 A2 حتى ال AN علاه sinon ما نقدرش نعرف système complet نقول لك trouvez-moi la probabilité de A تاع هذا l'événement جديد واش هي la somme des produits P de AI fois P de A sachant AI. I يروح من الآن للآن. Ok, par exemple, هنا في la population عندي garçon fille عندي الكوفيد d'habitude نقولوا الديابيت دوكا نقولوا الكوفيد اوكي 19 هو l'événement جديد. نعطي لك la probabilité تاع الكوفيد sachant que هاد المريضة c'est homme ولا femme ou le garçon, on a dit que la probabilité de Covid, sachant que la fille, on a dit que la probabilité des garçons, on a dit que la probabilité des filles, on va donc trouvez-moi la probabilité de Covid-19 d'ailleurs. Où je sais, ou la probabilité de fille fois la probabilité de Covid sachant fille, plus la probabilité des garçons fois la probabilité Covid sachant garçon. On sait pour la probabilité de Covid. Donc, أنا mes étudiants نحبس هنا parce que vraiment عييت صباح قرينا بعد عندي l'examen زدت قريت على واش نقدر نهضر. Donc نتلاقاو إن شاء الله peut-être en présentiel la semaine prochaine. راح نهضر مع الديليغي ونفيكسي النهار sinon le samedi. Sinon, c'est comme le samedi, l'après-midi, ou le soir, ou la matin. Je vais vous faire un délic. يعطيكم الصحة mes étudiants. Merci. وتهلاو في روحكم. Bonjour.